बैक वाले नाल जिन्हें मत्था लाया ना, उन्होंने पता साढ़े बड़े तो बड़े, साढ़े निक्के निक्के बाल भी फोन करके थाने कहते सन। उन्हें कहा लबैक वाले फड़े नहीं, उन्हें कहा होर फड़ने नहीं, उन्हें कहा मैं फलाने चौक खड़ा आके मैनू भी ले जा। हाँ, ये जबरो कहर नहीं। हाँ, और एवं जनाब परेशान ना होया करो, अपने अपनी ड्यूटी, उन्हों की ड्यूटी और लगी, साड़ी ड्यूटी और लगी। असा हुजूर की इज्जत से पैरा देना। और गल सुनो मेरी, और कहता सी जनाब इंज कर देंगे, ये छोटा सा तबका हैं जी। हथकड़ियां सानू भी लगियां सन, हजारां पुलिस वाले खड़े सन, शाह होरां नूं भी लगियां सन, ते असी अज भी फखर ना कहने हथकड़ियां सानू हुजूर दे नां ते लगियां, ते हथकड़ियां यार होरां नूं भी लग गईयां, ते घड़ी चोरी दे नां ते कैदी नंबर 804 भी बन गए हैं जी। मैं क्या तेनू कहते सा समझाने सा क्या आ जा हुजूर दे फिर के गली गली तबाह ठोकरे सबकी खाए क्यों। उधर कहते हो हम यूरोपीय यूनियन से ताल्लुक तोड़ दें, हम सफीर को मुल्क बदर करेंगे तो मईशत खराब हो जाएगी। मैं कहा मईशत छड़ तू भी बढ़ गया, मईशत का जो हाल होया तू भी बढ़ गया। हाँ, और जे हुजूर दे दर ते जनाब तुसी खलो जांदे ना ते ना तेरी हुकूमत जानी सी ते ना तेरे नाल ये हाल बनना सी। ये तो कुछ भी नहीं होया, अजे तक क़यामत वाले दिन भी एक आवाज लगनी, उन्हें कहना है जेड़े नामूसे रिसालत दे गद्दार ने साइड ते हो जान, खत्मे नबूवत दे गद्दार है साइड ते हो जान, ऐ दीन दे गद्दार है साइड ते हो जान। तो उन्हें कहना खत्मे नबूवत दे पहरेदार भी आ जान, नामूसे रिसालत दे पहरेदार भी आ जान, जनाब दीन दे पहरेदार भी आ जान, तो उधरों बाबा जी की व्हीलचेयर भी आ जाएगी, ते उधरों पिछे असी भी हाथ बनने नाल ही होवांगे कि असी भी जनाब फैजाबाद हर मकाम ते जिथे हुजूर की इज्जत की लोड़ पई असी सारे मौजूद सा, ते फिर मंजर बढ़ जाएगा कि हम सुए हशर चलेंगे शाह अबरार के साथ और काफिला होगा रवां। ये तो तैबा की मोहब्बत का असर है, वरना कौन रोता है लिपट कर दरो दीवार के साथ। ए हुजूर की मोहब्बत की वजह ए जनाब मुआ शरीफ अंदर करके पेंडे रात के कितने बज चुके हैं? 11-12 तो हो गए होने, 12 बज गए रात के, सारे जागदे होए बैठे, किसी को भुख भी नहीं लगी, त्रेह भी नहीं लगी, गर्मी भी नहीं लगी, सारे बैठे ने हुजूर की मोहब्बत की वजह। बस इकबाल कहता जाके मिल्लत रा हयात अज इश्क़ उस बरगो साज़े कायनात अज इश्क़ उस। इकबाल कहता क़यामत तक अगर हुजूर दी उम्मत वापस उत्ते जा सकती ना, कोई इज्जत और शान बहाल हो सकती, तो हुजूर दे दामन रहमत नाल वाबस्ता होके जा सकती, हुजूर दी मोहब्बत नूं अपने दिलों विच पा के जा सकती। और फिर बनेगा कि इकबाल, और फिर एक और शायर कहता मेरे हाथ में था जब तक मेरे मुस्तफा का दामन, मेरे पांव चूमती थी यही गर्दिश ज़माना। आखिरी गल सुना देवां खत्मे नबूवत दे उत्ते पैरे दी आखिरी गल। ए तरतीब पिछो चली आ रही, कोई ताजी तरतीब नहीं। हजरत बरा बिन मालिक याद रहेगा ना, ए तुहानू करैक्टरां दे नाम याद रहंदे सारे भुला दो, खालिद लतीफ दा नाम याद रखो, और ए याद रखना सारे भूल जाएंगे, पता नहीं मिटे नामियों के निशान कैसे कैसे, जमीन खा गई आसमां कैसे कैसे, सारे करैक्टर भूल जाएंगे। ए हुण साडा जिम्मा असी खालिद लतीफ दा नाम इंशाअल्लाह क़यामत तक वास्ते दावत कर देंगे। कोई छक्के मार के जनाब हीरो बन सकता, ते खालिद लतीफ हुजूर दे दुश्मन दे जनाब सिर की कीमत ला के हीरो नहीं बन सकता। हाँ जी, कोई ट्रॉफी चुक के हीरो बनेगा, ते खालिद लतीफ हुजूर दी इज्जत दे परचम चुक के हीरो बनया। ये तो गल ही कोई नहीं, ये तो हुण साडा ज़माना है इंशाअल्लाह। ओए असी कहंदे होंदे बूट भी जड़े ना साडी पगड़ी नालों अफजल नहीं चलिया, उन्हें नामूसे रिसालत ते पैरा दिता है। साडी दा मोहब्बत और जनाब दुश्मनी दा म्यार। बैठ जाओ भाई, उठो नहीं, बैठ जाओ, सारे बैठ जाओ, सारे बैठ जाओ। ओए खबरदार है, बैठ जाओ आराम, हिलना जुलना नहीं, खबरदार। मैं बस कर दिया, फिर आराम ना बैठ जाओ, आराम ना बैठ। हाँ, और साडी मोहब्बत और दुश्मनी दा म्यार एक कोई याल बुग़्ज़ु लिल्लाह वल हुब्बु लिल्लाह। हाँ, साडी मोहब्बत भी अल्लाह रसूल वास्ते ते साडी दुश्मनी भी। और एक खाली गल नहीं, बाबा जी ने रहील शरीफ को क्या सी, बाबा जी ने क्या सी नामूसे रिसालत दा पहरेदार है, इसनू तू रिहा कर ते सारी जिंदगी तेरी दरवाजे ते बह के खादिम हुसैन रिजवी पालिश करेगा तेरी जुतियां। साड़ी तो मोहब्बत म्यार आज भी होई है, आज भी होई है। हजरत बरा बिन मालिक खत्मे नबूवत ते पैरा होएगा किवें, बड़े चिट्टे जे बदन, जदों इमामा विच ओ सारे जनाब मकामी सन, उन्हें एक किला बनाया सी, सारी जनाब उन्हां दी फौज नस के किले, जदों सहाबा दी ज़रबा लगियां ना जनाब, सारी फौज जदों जनाब किले च बड़ी ना, जदों किले च बड़ी ते उन्होंने अंदरों ना दरवाजा बंद कर लिया, दरवाजा बंद करके जिवें दरवाजा जनाब उत्तों
جڑا بھی قلعے دے دروازے کول جاوے وہ جناب گرم کر کے لوہا سٹن، اگ سٹن، گرم پانی سٹن، گرم سیسا لوہا ہر شے پگھلا کے سٹن، اگ انگارے سٹن تے وہ شہید ہو جان جڑے جناب دروازے کول جان۔ حضرت برا بن مالک آ گیا، آپ نے فرمایا ان گل نہیں پڑھنی، فرمایا مینوں ایک ڈھال اتنے رکھو، اے ڈھال جویں ساڈے ہاں تو کھان دا رواج ہے نا، پراتا ہی سمجھ لو، ورنہ ڈھال تو ہوندی جنگ لڑن واسطے ہیں جی، تے جناب ڈھال این کر کے اے جناب حضرت برا بن مالک نے کہا بھئی مینوں اس تے اوتے کھڑا کرو تے این اچھاڑ کے نا این تھلو جناب اچھاڑو تے میں جناب مینوں اچھاڑ کے قلعے دے وچ سٹ دیو۔ قلعے دے وچ 40,000 دا لشکر بندے، انہاں کو تلواراں بھی ہیں، تیر بھی ہیں، نیزے بھی ہیں، بھالے بھی ہیں، ہر چیز موجود ہے۔ حضرت برا بن مالک نے انہوں ڈھال ہوتے رکھیا تے این اچھاڑ کے جدو قلعے وچ سٹیا نا تے اقبال کہندا قوت سلطان و امیر از لا الہ اور حیبت مرد فقیر از لا الہ۔ ایک قیامت تک واسطے سارے سائنسدانوں واسطے سوال ہے، 40,000 نال حضرت برا بن مالک نے لڑ دے ہویا قلعے دا دروازہ کھول دیتا۔ ہاں دو عالم سے کرتی ہے بیگانہ دل کو عجب چیز ہے۔ میں نے ایسا دسو تھلو صرف وہ اینج کر کے نیزے بھی رکھ دینا حضرت برا بن مالک شہید ہو جانے سن، لیکن اسلام کان نہیں لگن دینا۔ اسلام ویل چیئر تے بابا جی بیٹھے ہون ہیں جی تے ساریاں جناب فورسز بھی تے جنسیاں بھی تے اپنے بھی تے پرائے بھی تے سیاسی بھی تے مذہبی بھی پنڈت زور لان او جی لبیک نو روکو نہ گئے تواڈے پیو کو بھی نہیں روکنا تے روک سکیا کم جڑے روکن آئے سن او آپ اٹک جا کے اٹک گئے ہیں جی۔ ہاں آخر جی رات کو نیند نہیں آتی، میں کہا دن کو تارے تو نظر آتے ہیں نا، رات کو نیند نہیں آتی، میں کہا جیتا بچو ہے دنیا اے دا دنیا تے 70 آخرت ہے ہیں جی، دا دنیا ہاں اے تو اسفل السافلین جے انشاءاللہ جائیں گا اے بھائی ساڑھی حیثیت کی ہے، اے ساڑھی حیثیت کوئی شے نہیں۔ بابا جی فرماندے سن دین نال پکا متھا ابو جال لاوے نا مکے دا سردار ہوئے، اے تا شاہی کوئی نہیں نا، انہوں تا پیو نہیں سی مندہ، ان تا جناب پیو الٹے الفاظ نہ کہندہ سی اس نو تے مکے دا سردار ہوئے تے ابو الحکم کہلواندہ ہوئے تے بابا جی فرماندے سن دین نال متھا لاوے تا اسلام انہوں نے بدر جا کے نا بچیاں کو مروا دیندہ کی کردہ ہاں تے جناب امیہ اپنے آپ نو بڑا سردار تے بڑا ٹھلا ٹھینا ہوئے تے جا کے بدر جناب پناہوں میں لوے تے اتھے نعرہ لگ جاندہ جا امیہ حلقہ بلال، جا جو امیہ بچے تے بلال نہیں بچتا تے صحابہ کہنے ہیں دو ٹوٹے کر کے بڑھ کے رکھ دیتا تے اسلام بڑا ڈاٹا اسلام نہ تسی پنگا ساڑھے نہ نہیں لیا تسا اسلام نہ لیا ہاں تے جڑا اسلام نہ پکا لوے اسلام اس دی مکھ کڑ کے رکھ دیتا اس دا بھیجا کٹ کے رکھ دیتا ہاں اور آئندہ بھی بچو جناب ڈرو خدا سے ہوش کرو کچھ مکرو ریا سے کام نہ لو یا اسلام پہ چلنا سیکھو ساری قوم او جی لبیک کھڑے آئے روز روڈ بند کی رکھ دیں میں کہا بجلی دے بلا نہ ہن سوا دے ہن تو لبیک کھڑے روڈ نہیں بند کی دینا بند کی دیں تے بجلی دے بل کے نے زیادہ بھیجیں آگے ہون لبیک کھڑے باہر نکلن میں کہا نکلیں گے جنہاں نو ساری زندگی ووٹ دیتے نہیں جنہاں دے نال نعرے لائے نے جنہاں دی چدراما چکیاں نو پہلے انہاں نو تے پوچھتے رہا پوچھتے کہ نہیں تانوں آخر کہندے ساں کہ دین دی پناہ حسین ہے تے تہاڈی پناہ دین ہے ہاں تہاڈی پناہ دین ہے جدھروں بھی تسی گھوم پھر کے آؤ گے آخر تانوں دین والا آنا پڑا آج آ جاؤ آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے آج بھی بیڑا ہے کہ حضور دے دین نال کھڑے ہو جاؤ حضور دے غلامہ نال کھڑے ہو جاؤ جے ساڑھے تو کوئی بہتر ہے تو انہوں اگے لاؤ اسی پیچھے ہاتھ کا بان کے کھڑن تیار ہاں جے بیلے نہیں تے پیچھے جناب اندر بے کے ٹر نہ کرو ہاں جنہ دا رب جناب ذمہ لا دے وے پھر اللہ تعالیٰ انہوں نے شانہ بھی دیندہ انہوں نے پھر متھے نہیں لائی دے ہوندے پھر انہوں نے ادب کری دا ہوندہ اے جناب آج بڑے بڑے نامی گرامی لوگ ذلیل ہو رہے ہیں لوگ کہنے کی وجہ میں کہا ایک وجہ سائیاں مالکاں رکھ لیا سی بابا جی نو اپنا دربان اپنے در تے معمور کر لیا سی محافظ تے انہاں نو کیڑی لوڑ سی متھے لان دی چپ کر جاندے رہا آج متھے لائے نے تے کسے دی ٹکے جتنی بھی عزت نہیں رہی میں کہہ رہنی بھی نہیں بابا جی کہندے سن گل جھلیو ساڈی نہیں گل مالکاں دی ہاں جے گل مالکاں دی آ جاوے تو پھر مالک وہ کریم ہے یہ کریم ہے وہ سرور کہ لکھا ہوا ہے در پر جسے لینے ہو دو عالم وہ امیدوار آئے
بس اللہ تعالیٰ تانوں تے مینوں حضور نال پکی غلامی عطا فرمائے, حضور نال وفا کرن دی توفیق عطا فرمائے, حضور دی غلامی عطا فرمائے. اور جدو بھی ختم نبوت ناموس رسالت دا مسئلہ بنے تے گھر نہیں بہنا, میدان وچ آنا. کنے کنے میدان چانا بھائی, زبانی کلامی نہیں بھائی تگڑے. بابا جی تساں ہاتھ نہیں چایا, اے اتے کر کے ہاتھ میں نے دسو این کر کے. شاہ صاحب فرما رہے سن جدو فرشتیاں پوچھنا ما کنت تقول فی حق حاضر رجل, اسی دنیا تے جناب بن ویکھے فداواں تے کہندے ہاں سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے, اور باغ خلیل کا گل زیبا کہوں تجھے, تیرے تو بس اے بے تناہی سے ہیں بری, حیراں ہوں میرے شاہ کیا کیا کہوں تجھے. اور ساڑھے اعلیٰ حضرت فیض مقادی فرمایا کاف گیسو ہا دہن یانکھیں ابرو این ساتھ, کاف آیا این ساتھ ان کا ہے چہرہ نور کا. جدو قبر جان سامنے ہونا تے بین ویکھیا سی لبیک کر دیا, جدو سامنے آنا تے پھر انج ہاتھوں میں چاہ کے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک